ان تمام اسلامی بھائی اور مدنی چینل کے ناظرین 2 رکعت اس نیت سے پڑھیں کہ یا اللہ پاک ان 2 رکعتوں کی برکت سے بلاؤں سے میری حفاظت فرما. پھر 21 مرتبہ سورہ اخلاص پڑھ لیجئے انفرادی طور پر، انشاءاللہ پھر یاسین شریف کی تلاوت ہوگی. 2 رکعت ادا کریں اس نیت سے کہ اللہ پاک اس کی برکت سے بلاؤں سے حفاظت فرمائے. یہ عمل بالخیر کی نیت سے، اور جیسا کہ عرض کیا گیا تھا یہ ان نوافل میں دیگر نوافل کی طرح جو بھی صورتیں چاہیں آپ قرآن کے حصہ چاہیں تلاوت کر سکتے ہیں. بہتر یہ ہے کہ سورہ فاتحہ پڑھنے کے بعد 3 بار سورہ اخلاص پڑھ لی جائے، اور اس کے بعد جب آپ 2 رکعتوں کا سلام پھیر دیں گے تو پھر 1 بار سورہ یاسین اور 21 بار سورہ اخلاص یعنی قل هو اللہ احد، یہ مکمل صورت 21 بار پڑھی جائے گی. اب دوسرے 2 رکعت نفل ادا کیے جا رہے ہیں جو دافع بلیات یعنی بلاؤں کے اور آفات کے سے حفاظت کی نیت کے ساتھ پڑھے جا رہے ہیں. عالمی مدنی مرکز میں پڑھے جا رہے ہیں. آپ بھی اپنے گھروں پہ پڑھیے. جو مدنی چینل کے ناظرین ہیں مدنی چینل بے شک سوئچ کر دیجئے، دوسرے کمرے میں جا کر آپ نوافل ادا کیجئے. اور اب جو دوسرے 6 رکعتوں کے دوسری جو 2 رکعتیں پڑھی جا رہی ہیں یہ بلاؤں سے حفاظت کے لیے، بلاؤں سے محفوظ رہنے کی نیت کے ساتھ پڑھی جائیں گی. اور پھر انشاءاللہ عز و جل معمول کے مطابق سورہ یاسین کی تلاوت ہوگی، 21 بار سورہ اخلاص پڑھی جائے گی، اور پھر اگلے 2 نفل پڑھ جائیں گے. خالد بھائی آپ پیچھے کوئی بات فرما رہے تھے جو رہ گئی تھی. یہی عرض کر رہا تھا کہ یقیناً یہ رات جو ہے وہ بڑی عظمتوں برکتوں والی رات ہے. اللہ تبارک و تعالیٰ کی رحمتوں کو اپنے ضمن میں لیے ہوئے ہے، اور اس رات میں ہمیں کوشش کرنی چاہیے جس طرح اپنی تقریبات کے لیے مختلف اوقات میں ہم کچھ نہ کچھ ایڈجسٹمنٹ کرتے ہیں، وقت نکالتے ہیں اور پھر ان تقریبات کو اپنی اویل کرتے ہیں. تو ہمیں یہاں پر یہ سوچ لینا چاہیے کہ یہ اللہ تبارک و تعالیٰ کی طرف سے گویا انعام کی رات ہے. اللہ تبارک و تعالیٰ اس رات میں بخشش فرما رہا ہے، مغفرتیں عطا فرما رہا ہے، انعام عطا فرما رہا ہے اپنے بندوں کو. تو بندے کو چاہیے آگے بڑھے، اپنے رب کے انعام کو حاصل کرنے کی کوشش کرے. آیت کریمہ میں نے تلاوت کی تھی وَمَنْ أَرَادَ الْآخِرَةَ وَسَعَى لَهَا سَعْيَهَا وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَئِكَ كَانَ سَعْيُهُمْ مَشْكُورًا. جو آخرت کا انعام چاہے، وَأَرَادَ الْآخِرَةَ وَسَعَى لَهَا سَعْيَهَا، اور اس کی لیے جیسی کوشش کرنی چاہیے ویسی کوشش کرے اور ہو ایمان والا تو اس کی کوشش ٹھکانے لگے گی. اللہ تبارک و تعالیٰ اس کی کوشش پر اس کو ثواب عطا فرمائے گا. اللہ کا شکر ہے ہم ایمان والے ہیں. اب ہم نے تھوڑی سی کوشش کرنی ہے اور صرف اللہ کی رضا کے لیے کوشش کرنی ہے. بزرگان دین نے فرمایا کہ 3 چیزیں ہیں جو عمل کی مقبولیت کے لیے ضروری ہیں. ایک طالب آخرت ہونا، دوسرا عمل ہونا، اور تیسرا بندے کا صاحب ایمان ہونا. اللہ کریم نے یہ رات عطا فرمائی، ہم ایمان والوں کو عطا فرمائی، تو تھوڑا سا اپنا اسٹیپ فارورڈ کیجئے، آگے بڑھیے، عبادت کی طرف آئیے، اور محض اس لیے کہ اللہ تبارک و تعالی ہمیں آخرت میں اس کا انعام اور بدلہ عطا فرمائے. یہ جو معمولات ہم ادا کرتے ہوئے دیکھ رہے ہیں، عاشقان رسول یہاں نمازیں ادا کر رہے ہیں، نوافل کی ادائیگی ہے، یقیناً یہ اللہ تبارک و تعالی کا قرب پانے کے لیے، اور اس لیے کہ ہم اپنے مالک و مولا کو سجدہ کر رہے ہیں. اللہ تبارک و تعالی ان کی برکت سے ہمارے گناہ بھی معاف فرمائے، ہماری بلاؤں سے حفاظت بھی فرمائے، غیر کی محتاجی سے بھی ہمیں محفوظ فرمائے. تو نیک اعمال جس طرح سے ہماری زندگی میں ایڈ ہوتے جائیں گے. اور یاد رکھیے یہ نوافل ہے، فرائض اس سے بدرجہ اہم و اعظم ہے، ان کی پابندی بھی ضروری ہے، لیکن ایک موقع ہے، یہ ہے بھی، اس کو اویل کیجئے. اس میں جو عبادتیں کر سکتے ہیں وہ بھی کیجئے. آگے بھی نیت کر لیجئے کہ انشاءاللہ عز و جل آج رات سے جو میرا نیا نامہ اعمال شروع ہوگا، اعمال نامہ شروع ہوگا، تو آئندہ میرے نصیب میں، میرے نامہ اعمال میں انشاءاللہ فرائض سے بھاگنا نہیں لکھا جائے گا، بلکہ اللہ نے چاہا تو میں انشاءاللہ اپنے نامہ اعمال میں فرائض کی ادائیگی لکھواؤں. علی بڑی پیاری بات مفتی احمد خان نعیمی رحمۃ اللہ تعالی نے بیان فرمائی. آپ فرماتے ہیں کہ یہ میں اس کانٹیکس میں بیان کر رہا ہوں کیونکہ ابھی نفل ادا کیے جا رہے ہیں جی. تو بہت سارے لوگ ہوتے ہیں جو اپنے آپ کو عقل مند تصور کر رہے ہوتے ہیں، لیکن بات بیچارے بیوقوفی والی کر رہے ہوتے ہیں، اور وہ یہ کہ جناب یہ تو نفل ہے، جناب یہ تو یوں ہی ہے، کیا تو ٹھیک ہے، نہیں کیا تو کوئی مسئلہ نہیں. دیکھیں بات تو یوں ہی ہے کہ کیا تو کچھ نہیں، یعنی کیا تو ثواب ہے، نہ کیا تو کوئی پکڑ نہیں ہے، کوئی گرفت نہیں ہے، عذاب نہیں ہے. بے شک مسئلہ ایسا ہی ہے،
लेकिन ये जो दर्जाबंदी की है ना फुकहा ने, ये इसलिए नहीं की कि हम चीजों को इग्नोर करना शुरू कर दें, बल्कि उसके मकासद कुछ और थे। आज हमारा इल्म हमें बेअमली की तरफ लेके जा रहा है। मुफ्ती अहमद अर खान नईमी रहमतुल्लाह ताला अलैह बड़ी प्यारी बात इरशाद फरमाते हैं। आप फरमाते हैं कि जो मुस्तहब बात का यानी नवाफिल का पाबंद होगा वो सुन्नत नहीं छोड़ेगा। क्या बात, उसकी सुन्नत तर्क नहीं होंगी, क्योंकि नफिल पढ़ रहा है तो सुन्नत तो पहले, वो सुन्नत पढ़ेगा तो नफिल पढ़ने वाला होगा। तो फरमाया जो नफिल पढ़ता है, नफिल यानी मुस्तहबात पे आमिल होगा, वो सुन्नतों का भी आमिल होगा। जबरदस्त। और जो सुन्नतों पे अमल करेगा, सुन्नतों पे अमल पैरा होगा, तो उसके वाजिबात नहीं छूटेंगे। क्या बात। और जिसके वाजिबात नहीं छूटेंगे इंशाअल्लाह वो फराइज का आमिल होगा। और जो फराइज का आमिल होगा तो उसका ईमान महफूज रहेगा या बुरे खात्मे से महफूज रहेगा। और इसके बरक्स भी बयान फरमाते हैं कि जो नवाफिल छोड़ेगा, मुस्तहबात छोड़ेगा, तो फिर उसकी सुन्नतें छूटना शुरू हो जाएंगी। और जो सुन्नतों को तर्क करेगा, मुसलसल छोड़ता रहेगा, तो फिर खतरा है कि वो वाजिबात भी तर्क करना शुरू कर दे। और जो वाजिबात से गफलत बरतेगा, बिल आखिर वो फराइज को भी इग्नोर कर देगा, छोड़ देगा। और जो फराइज छोड़ेगा उसका खात्मा बुरा होने का अंदेशा है। तिलावत शुरू हो गई है, वहां चलते हैं, फिर इंशाल्लाह यहीं से कंटिन्यू करें। यासीन वल्कुरआनिल हकीम इन्नक लमिनल मुरसलीन अला सिरातिन मुस्तकीम तंजीलल अज़ीज़िर रहीम लितुनज़िर कौमन मा उनज़िर आबाउहुम फहुम गाफिलून लक़द हक़्क़ल क़ौलु अला अक्सरिहिम फहुम ला युमिनून इन्ना जअलना फ़ी अअनाक़िहिम अग़लालन फ़हिय इलल अज़क़ानि फ़हुम मुक़महून वजअलना मिन बैनि अयदीहिम सद्दन व मिन ख़ल्फ़िहिम सद्दन फ़अग़शयनाहुम फ़हुम ला युबसिरून वसवाء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون
ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون
وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق اللہ مولانا. الحمد للہ رب العالمین والصلاة والسلام على سید المرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللهم يا ذا المن ولا يمن عليه يا ذا الجلال والإكرام يا ذا الطول والإنعام لا إله إلا أنت ظهر اللاجين وجار المستجيرين وأمان الخائفين اللهم إن كنت كتبتني عندك في الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق فمح اللهم بفضلك شقاوتي وحرماني وطردي واقتتار رزقي وأثبتني عندك في الكتاب سعيدا مرزوقا موفقا للخيرات فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل يمحو الله ما يشاء ويثبت وعنده الكتاب إلهي بالتجلي العظم في ليلة النصف من شهر شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم أن تكشف عنا من البلاء والبلواء ما نعلم وما لا نعلم وأنت به أعلم إنك أنت العز الأكرم وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه وسلم والحمد لله رب العالمين. تمام اسلام بھائی مدنی